وعلیکم السلام۔ بانک، تو مارا سلامی دات، تی سلام ءَ را مالک کو۔ ترا زگریانی مسئلہ ہم گوں کار نیست۔ عاشقی کناں، ہر چیز کناں، آ مئے مسئلہ ایں۔ ما وتی جواب ءَ وت دیاں۔ اور قیامت ءِ آخرت ءِ فیصلہ شما نہ کنے۔ آ اللہ تعالی ءِ دست ءَ ایں کہ زگری رواں عاشقی کناں، ما وت گون بوتگوں۔ بی بی، من ترا گوشگاں کہ چکار تو انچیں سوج دیگا ئے کہ بگو زگری رواں عاشقی کناں۔ مکناں، اوشی من وت گون بوتگوں گوں۔ تو وتی چکار را مدے، آ مسئلہ مئے مسئلہ، مرچیز کن شمارا مئے مسئلہ آں گوں چہ کاری۔ مارا وتی قیامت قبولی، ما قیامت ءَ رواں، ما بہشت ءَ رواں، دوزہ ءَ رواں، آ فیصلہ کنوک شما نہ کہ شما وتی کسانیں چکاں سوج دے کہ اے وڑ، اے وڑ بگوشے۔ پدا سوشل میڈیا شما مذہبی دعوی کنگا ئے، زور انسان ءَ را مجبور کنے کہ اے وڑیں وائس مردم را بداں۔ مستریں چیز انسانیت ایں۔ ذکر و نماز نہ ایں کہ شما یک سوشل میڈیا مذہبی دعوی شما پیدا کنگ ءَ، دعوی بہ بی و جنگ بہ بی اے گپ ءِ سرا، بلے مستریں چیز انسان ءِ انسانیت ایں۔ ما اللہ، مئے توبہ اعوذ باللہ خدائی دگرے، مئے محمد دگرے، مئے قرآن شریف دگرے۔ شما قرآن شریف وانے، چاہے گم بہ بی، چاہے گلی بہ بی، شما ہمے زگریاں نہ لوٹارینے۔ مئے واسطہ شما الگ قرآن شریف لوٹے کہ شما اے قرآن شریف ءَ الگ بوانے و سورت ءَ الگ بوانے۔ من تو ہمے گپ ءِ جواب ءَ بدے۔ ما اسلام ءَ چہ ڈن نیاں۔ بی بی بانک، منی گپ ءَ گوش دار، ما اسلام ءِ توکا ہاں او، ما اسلام ءَ مناں، ما اسلام ءَ پالو کنگا اور رمضان شریف ءَ ما دل ءِ گوں ما احترام کناں۔ اے نہ کہ تھنا شما روچگ ءَ، شما روچگی داشتا، زگری بھی روچگاں، الحمدللہ ما وت روچگاں۔ ما بھی روچگی داراں۔ نو کہ شما مارا گوشے شما نہ کنے، گپ و شمئیگی۔ مارا نو زگریان گپ پر نی، ہر چیز شما گوشے بگوش۔ انو دعوی چلگا، سوشل میڈیا انو دعوی چلگا مذہبی۔ بلے شمارا ہچ حق نیست کہ مارا بگوشے شما 27 ءَ رئے عاشقی کنے۔ من دیم زور ترا گوشگاں کہ تو چکار اے وڑی سوج دیگا ئے۔ ماتی ءَ گوشتا، براتی ءَ را گوشتا کہ گونڈوکیں چکے ءَ را من اے وڑ سوج بدیں کہ وائس بکن را بدیں، دعا و بد بکن کہ اللہ شمارا گرک و گار بکناں۔ ما زنچی دعائے دیگ زن نزاناں کہ تو گونڈو ءَ را سوج دیے کہ شمارا اللہ گرک و گار بکناں زگریانا۔ زگری مئے مراتاں، زگری شمے کجام کار خراب کتا؟ عاشقی کناں من وت کنگا ہاں، من شمے کارا و کاردارگا نیاں۔ شما وتی لوگا مندے، شما رمضان ماہ سکون، اللہ تعالی شمارا سکون بکنا۔ ما نہ گوشاں، ما بھی اللہ شکر اے ماہ ما بھی سکون انگو۔ ما زیارت کناں، ما ہر چیز کناں، ما وتی دین ءَ کنگا۔ عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءَ، مارا شمے گوما کار نی، شمارا مئے گوما کار مبی۔ چی چو وائس را دیگا شما؟